لكن waxa si dhab ah inaan de nolosha horumar weyn sameeyo waxa de meel yali karo hanti aan sameysto seeno qotow bas adiga lacagta karadi wixii iskaaga bixiy aan iska lacag la aan oo laakin kareenka ku rajeynayo inaan sameeyo ayaa xaaladaha ayaan dalad ee tuday igu tiraan rasmi ma kareen sameys kusan ku yiri inta kareenka waa aniga boora ma ku sameeyay be inaan sameeyaan rabaay laakiin qarash iyo waxa isku kay aadisaneen waan sameynaa markaas igu tiraad anaa kareen ku diyaarnaa stickerka magacaaga waxa ka dhan ku dhigay ee ku bilaabo hayaan ku iray waxay i sameysay 10 face cream iyo 10 body cream iyo mask la isku dardaray i sameysay ilaa markaas waa beti badanahay waxay igu tiraahdee ku bilaabo shan naagnim kaarbi igu dhaadaw isis isla markaa anoo dukaankeeda joogaan galiye product aan bilaabay kareem saan waan galiye anoo dukaankii fadhiya wallahi oo billahi oo tala inaan been sheegayn oo shil nacag heen dahay anaba kareenka sameysan lahay iska galiye oo nasiib ee wallahi London gabar joogto isoo wacda abaa rasmi kareem jimlan kaaro ay ma qaad jimlada ku bixinay xiqaalo ku bixiya inta sintas abaa inta ku bixina haye beegi jirta ku wadaa soo wacda abaa xawaalada taaja $1000 soo diga inta kareenkaas kareenka ii diyaar haye aan bixi kareemkii dhort 10 xabbi wixii aan qaaday waxaan geeyay gurigi hal iyo hal ay gabdhaha kala qaateen subaxdii suuqa imaaday de meesha jimlooyinkii wax laga adeegtaa aaday kunku doorka soo qaado soo adeegay ayaan soo wacday kareemka sam ku diyaarnay markaas ku dhahay maya because ayaan i diyaarso well like anoo diyaariye oo haddana ani qof kale ka iga sii faa'iiday ama laa magtay anoo xaala wax inaan faa'iido oo ani aan jimlada soo adeegto ani wixii product yani aan diyaarsado aan sii gado waxa asiri inta meesha jimlada ka soo adeegtiin aan ka soo adeeyo ayaan ugu xanaaqday xil u taada kareenka shan lacagtiis soo in qaadayna wiilay soo dirtay kareenka shan lacagtiis soo dhiibaadayna hayway aan ku iri waaba hay lacag maxaa waan dhiibay kareenka shan ay isis lacagtiis ayane saaya hey edo macna ma talk about demanda maxaa la soo qabanaa xagaa qaldan amar aad bisuusha biidi noogu caawaysanaysa adag ma qabtide oo masaakabad maxaa ka dhan marka ayaan nasiib xanaada shid so are you crazy marka adig okay ma aad marka social media inta soo fadhiisata dadka faarooda ka galgalaysa hay masaakabad maxaa ka dhan marka ayaan hadii qof kumar maba ahayn ma naam ka xaa ma joogtay oo qof kumar maba maxaa la daana qisada ka sheekeynaa ilaa wixii nolosheeda ugu dhacan ka sheekeynaa ee magacaaga ana ma baan baan ka sheegay ee waxa ii sameysan ku sheegay waxa aan iska lahayn hay qisada la hadda ka sheekeynaa zaariga ma rasmi ah la saayan la rasmi luma dad ana business case aan ku bilaaban ku sheegay magacaaga ma saar oo been tiira sheeganaa mid kale oo ku seen dadag waxa sameysan kula soo qanti miya oo maxay ka anaga meel walba lagu soo qanaayo ee daalmada tii kaafirada tii iyo munaafiqad oo ay adigu way raaw saar magacaaga soo qaadanay rasmi dad qaraad ee ma been baan ee ma been baan ka sheegay marka ayaan maana adeeniga sheegin seen kaaga sheegay ee kareenka is wax aan ku sameeyay ma sheegay daalmada tii kaafirada inta arasmi wax ku sameeyado sawiran ma jeedni ayaan inta waraaq ma sheeg marka ayaan xumaan idin sheegay ayaan haf lagaadoon abaayo sidaa hadaa ka sheegtana ada af lagaaday dhigayso qisada hadaa ka sheekeynay inta qofku wanaagsan ku garab qabatay tuugsanayso ma ka sheekeysi ana ma tuugsanay of course how many times ay tuugsatay rasmi ana ku tuugsay ayaan how many times ay tuugsatay abaa gaajo soo wali baad ninka yar fadhi la wax ku sheelay how many times oo guriga kula noolay ani amani taamiz aras muksa garab qabto saalon kii shaqeynay ma sheesu haba saalon kaaga ayaan lacag oo shaqeynay ma bilaashan ku shaqeynay yaa ku baray saalon ka lacagta kii shaqeynay waa ay bartay maalinka santaas awal waa kaaga hayay maxaa kale marka meeka ku baray meeka ku ayaan aad ay bartay awal noo kaaga hayay maxaa kale waxaan baad iga baxay marka waa ay ma sheegtu waxaan suwaye wana de mesh kasma olin daani business kan ka sheekeynaa runtaana sheega kareenka isiisa lacagtiisa inay qaadan sheega maana ayaan ayaan hayf lagaadeenin nawaan ku aflagaadeen aflagaadada ayaan ima aflagaadeen kartid kuma aflagaadeen ima aflagaadeen kartid idagayso raayna adoo adoo bixinay rasmi waa yaa raali galin oo soo bixinaa soo maga ay aad soo qaada hadda ka soo bixi way aad baan jeesan ku dhahay raayna oo ku imaana waa ballan ani ma raayna oo imaane ari social media igu soo qaadi kartaa runta sheegada ayaan kareenka ismaysa lacagti isii dadan ku sii lacagtaana aad iskale maxay baa ta sheegay inta wanaag aan ku sameeyay ku soo dabarfaya hooyadii aabaa ii ka dhalanaya markaan shilinka soo shaqeeyay aan ku siin jiray oo shilinka isoo shaqeynaysa goorma isiinaysa ayaan saaluunkaaga wakaala shaqeynayay
الله أكبر حمارة ذات عين. أنا سكتت هذا مرة بخدمي هذا الدرك يا هرسنا. أيان. أيان حمار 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 ذات أبو هرت عذر الله. رسمي على إتقان هذا الأبجل اللي كسوه بحنين. أمريكا كرال قلنا ما رأي رشابه إنه لش هيدي قصي إذا كشي كينا ما عدمه كرال قلنا ما رأي رشاني. هاي وحاسمين كرت السماء. هذا كوتا لما عن تو حاسمين كرت السماء أيان. ها عيان فاسمسيو تمارو واخا سمين دار واختي هايو واي واخا سمين كرت سمين ابدن باكو قشينو كويا هايو واخا سمين كرت عيان سمين هايو مخا انا ما ايغا قبل في عند سو ايغا في عند مكا اي غودين وخرنا شيغي قبل كي ابا واخا كو تران هايو واخا سمين كرت سمين تمارو اديغا تمارو مي عيان واخا سمين كرت سمين حماي ما انت دتكي اني شقاله اي هانجر هوستيد كنولها انا بيك شارو سمي لكن شرط محوطة رايا مقارنة بدن أغب حي يا هذيك يا ناقة كاتم بي أيا نولوش هيدا يا قوري هيدا قاري هيدا الدون كيدا قرح بدن أقور بايبا اسعير جيا لكن نسيب حمد جرت بحاواي هذيك وقصة وسكبانا عين تاسو مي معنا عين قوريس نولوش قول كاسك صاب لامت شكشن تري قول كيف أصحاب تدن لسكوكو إمادي أدومك نحل جري إكران أوزيل قال أرسن قبل الله يفنك كبحذي وابدني أدي أنا بفرب بدأ قول كاس أسكوكو دي من جرن ما كده مهيرو حاجة عربو لوك انت قبل هي أصحان صوت لويست بكاس أنا سلع عركي رفاد يقول لعن إنا هبين صوت جيدو تسك صوت لحجيدو أنا عركة قبل هي إمادان بصوت لوينا سريرتا أوكع روغر سيحانا أم فريا نجيسك سيحانا سانسي وجري وجري فانكيا دي اللي صبر برتي هست وحن قاضي نما قار ايه هنا قاضي اللي هو برتي ان لو واحد ابو كوبي اعطك كشبتي اروس لا اسك سو غرا بقولك دولار ولا بقول دولار حتى حك عيارا كون دولار تدوات كون ستيتن كون عيارا مركاسنا بقول دولار دي لسي وسو قادنا ما ها وديده ما بيستي انا فنانه اسوب لي بكو اه بس saasi roogu jiraa ka udgan qallabna qolki udgan degan anina qolka san degna aan soo guure bangaani aan soo dega bangaani ma ka soo dega een wiil kan kaysa ay gato ahma karshe baa ugu dhayn saaga xagee la galiya heesay dadka ay qaata meelaha iska soo qashta aan ku dhawi la shaasa soo qashta hebel hebel ma ka soo yoodaa youtube ku fura youtube ka gasho hayas adey awoodatid een follow kan iska tuduubo een iska tuduubo maxaa la dhahaa een ishek riwaayado isku duu haye inta aan youtube kale i duwin qaalada ayaan riwaayado youtube koodu duu jiray youtube ka soo duu jiray iyagu dib xadada wax ku siineen oo la duubay leeyu dhahay adiga kaaga walaale iska fura iska duu haye keegi aan furtay keegi iska duubanay waxba aan oo heenin marka idinahay saddex bay ama ka jawna wagaani aan deganahay guri waxaan degay hal qol i fadhi qol yaris i fadhi yar weyn fadiga waa weyn ka daayay inta leen xanti hala yar shopping iyo fadiga la dayay fadiga iyo TV iyo aniga waxa waay alxamdulillah thank you abaa waa iga badan yahay markaas kiradii suuxeed 20,000 kii waxaan ka soo guuray section 3 20,000 aha because tuugo tuu mashruul isku dilay inta soo dagay markaas aad wax yaraan kirada iskaaga bixi waa helay nolosha waxa markaa waxa la leey weel weel weyn ba wax lagu weydistaa moqtaa شكل هذا كده حق قال انا مركه مزمل عليه مزمل ابيس يو هويدي هي سرعانه ويلك سو حضانه ايدي هك سو حضانه ايدي هي شيكتو انا اسعي دونا فوق اي واحد عسكر اسلك تغا اي محكمه اي اي قلت له ما هي عانه ادي قاوا انا بشكر فاصل مركه ميل جوجا انا ادن ما ايمان هي ابها كبقيسه ويلك سو ابيس قاطع اسغا وو دلا اسكنا فاهستو هاي هو معان بس شكل مزمن نا كاسيكو خالص ما تي خير كود ابي ساهستان عمر بابا ابا حاجار سالا وصوب بقدا وها مكان مكان بنغاني صوتك غوري غلاتن ككون قبل بدنا الى جوكين واصحاب اهين الى نولاين كيرد مركا بخيو عمر وها عنا وين جيرنا مرمر وا هيل جيرنا مركيس نيرا بدنا حن كسلابت انا هادنا سيدي واغي دوسارك مينا وريك جيرا هادنا سولابت سفيفر baar ma kasna soo laabanay markii annaan kala tageenayd ma soo wacay baaro abaayo
أي ما أنا يا أنت تجيب كذا قلت له أبا إلمه تو ألف كده جيني أنا تقول لي متشوقي تي هتير هذا أبا أنا أقول لي متشوقي أنا أقول لي محنك قوانا قولي بقول لي متشوقتين أيضا استرس بوك وحس كاي غفرنا إسلام هبر كرة يقول كن أو شيء قاله بنقول جيدو كنت جبر فاتوش لا شيء قاله كودي بنا متشوقي كودي أنا لو تشوقي بأروسي أنا يوم قال أنا هذا الهيم تي بدن تصور لعبته أروسي بدن علي جوا وعي أروسي ليها هذه بعدين راح هلاي كذبهم كريستي قري هذاني خلي إفردي كله أو إسلا بانغاني بان كريستي خلي إفردي اسمه هان كريستي أنا خلي إفردي جوجو أصحاب هذاني أنت مولي أذكر سنة ولا يدك إسكجرة طمر كأ إسكجرة بين مني شيء أصحاب أنا واحد يقول ترينين ولنسلاشن كودن شيء ومر كان دقائقنا إكل جرتنا كتفائد من أولي جينا كسر بيسنا أنا أيها هاي أو أول سمينا مك دقائقنا إكل جرام وشيونا اللي مسمين جرة خلي إفردي قبل ما أقول لك إفردي قبل دقناه أنا كقبلي اللي إيوه بإيمه هذا قبلي بنا إيمه هذا أنا حاد ما يو يغير هي لا بقول أقول بقول أدرس كبر ما لا بقول أقول لا بقول ما أقول أفكر عايز رسمية بيزنس إسكسميسو أنا بور ما جوا مر كرين سمية نوجي كذا نبرة سعيد لهنجر كرين كمر قف مصمين أنا سمية نوجي كذا أسمية واكهة لا مر كقبلي بنا يو يدي نسمين نبري يبامي وكابي إن أبى هذانا غير كجوا نورش ستيبوا صار هذانا أنت إماو ما كان يروك سلبت واحد من أين الشقست إلى هيا وحين قتبو الشقست ها وأنا قبل كراي ما مح شقست هي قبلان قري قبلان كسود تجي وركوتي هاي أو شقي قري أو شقيان أنتك نمان ويلا أنت أكريان بس أيجن وصلت تجين أول قبل دواعي عمتنا ويلي أوكريان قبلها على الجوع قبلها ما عندي بعنص أشقى سنة بين كإيمانين ويجو وين وقبل وين هاد أنت عن رسمها هذا ما أنت على إكيه لإكيه قبل العطن دور سنة جري هاي أنا قبل ما كسلح حتى ما سنة جرت من هالساعه وحان ده الشقار والشقة الإيرادي حيقول الشق جوري مرتا ويل دلوقي عمتنا سيب حاس مكرين كتدي الشق جوري مرتا ها وروا لإكيه والشركة كجاب على إيكينه رير إسلام رير على إيكينه هي قلت هذا المهنة وهاينة انتظر ما كرني هي حلا إسكو كذي إسكو قفت انتظر كري وحلا ولا وحلا أنا أنت كحوتي أكر كرين جر مقطع أنت اللي روب محن كسر ناك تحيد هذا قولنا وح مكسس المهنة ما هي كرتة أنت اللي ما كرين كرتة هاي قتكتة يا قصلي كري هاي وهاي هذا قبل يقول هذا اللي جزء على يدري هذا نقول كلا اللي جي والشركة دار هذانا ما لش ما لقى عربنا وين مرنا وقصل مقطع ولاي الشركة دار دنا غير كلا اللي جي غير قول كر يهوس صار هو تاجرين هو بسم الله سيد رقنا يا ملسي كرم عن تاكرني على ده عن تانكرنا غير كاس صدق بلاد أنجوج هل مالن لعق ميسين مركب إيش لما طبعا عنده إيدو وحلو شقينا إسيا ما حسوا ستة واحد العقد إيه لكن واحد وش يجرت مكل إيجينا اللي جود أنت عصية بعد بكلمه بكسينن وإيدي نسدح بلاد إسككي هستم عمتو كرنا يا وحي كلون قبل كران قبل إدوم يا جوكتة إلما ير سكول كسوضة ومش لحد دكسك سوضة مدرسة ديجناين كرجا كينا إلما سهينا وحن قبلنا المشاربة لي ما وصينا وح أعطى شامبا ده ما يحكوا لقنا أكو قطه مهست وأنا غير تاجري والله بلاي بس مركتن بق أنكسر قنت بورس درك هسوق على تمارين بك بورس درك تمو ذم كم من وحيرة بوجه جز جز لوج شنا أنسوق على وانسوق قنت وانسوق وانسوق هاد أنت كان يقولي والله بلا واحد سوتا وجام كيف كوس وشركة هذا نكسر لقي وشركة دار ويسكتوا بهن إجام كوس هذا أندقينها مقطع أنا أصل حلو جيسا أقول له جينا تكان قبل أنا لج قبلي ويلش وشقينا يمد كم تكان قد جدت أدرى أنا يعلق إما هذا أنا وين نحن كده رير كمان كستوي وقيل لا يان هبين بر أنا أجيب بيالو شوش كعلو ده شخص وكر مفتيا إماته يا مرك نلش وكاس مر الرجال كاس أصلا شو قيام تمت قاعد تسبح على الوالد سو فيجي مرنا كبرة سكرج وجبو ويعاو سجد السلام عليكم صحاب تقال جمال بتشوكتين والسلامي مفهمتين سلام كتب
وحرير هل يلبو إن أنا هل كان إذا كده هو وتدمنتين عادوا ما هسنتهين سيدا دبكي لنا إيلا نعبتهين كبدن أي أنا أنا إذا نشعل هاي إن سدوا كل أنا أنا غير دبمي هي دبكو أنا عب هاي لكن ده دبكو كسورة سدوا تقفنا لوها إجعما اسمه دول سعرنا سو مدك لا رسمي ما بقي سواي أظلوا عينا سان لوده هايو حتى الحمد لله أنا عبتوي مي عبتوه ده عن هرمر كان ما بجارين بو أنا وشلا واحدة إهين ميلها كسر الشقين جري اللي وعينا الشق عيب ما هني أيام هذين ما أنتو هرمر كان عن جاري إله سي كفر حسن هاي أمك است إله وشكرنا يا إله كسكونا إذا كم هذا إلنا يا دم هنتين سدى مرة بيجي جرب تاعين تين فهنتين مركا شقنا عيب ما هن شق واحد سكوا عين ما هن مركا سعيد الشيء جايا إن عندك ما بقي سوء حوالا وناك تسكوي ما أنت ميرو بال سار مفهمتي لكن دبك استرس كان عيب هاي مرة داش قسنا سأبي سنة سليد هاي مفيع إنه استرس يدوب يبوق يبلاي ناس كفر تضحى في عندنا هذه ناب قرتي أو شقي ستة ساز درت هذا أنا وده قال نعيب هاي مبوقي والله هنا نفولي هين دل سكو إما والله سكو بابي الحمد لله مرك هذا ما سنتين إذن كنا ده اتبقى سنة ما شرتو هلا عيار اللي يسوق رايح يترس بي واي سان ورس في الجرنسة عش مدة سوا واحد اللي صبر إلهي من حرس تأيدي يقصو أباب السئين أنا قف عينين عين سيد الله عايو هبلاي سانا تهكنا تهدي اللي ما بقى قاهنا أنا قف سيد الله عايو فهمت لكي هدي الشنط اللي السارة والوكا لبحا لك آد أمها سنتين والسلام عايا بيز أن لاف ساقرب كي قدتين مركتواني جمال عينا يا دمان سو مالي محمد لابيو